سلام تعنا بليس خوركم تملكتي كما يتوعلوا لك ساعات شعات تخوينو كم تلمود معد زينا حزنا متينا لنا زيناتات الدام راحكم ساهم صنع أنا برام في السايم فلما حصار ملكتي تخاطرنا الملس بحصرت زيناتات كنجمرم قدامي منستر أبي أحمد بكلل دبو إثيوبيا زوبا غامو بزغات مهندبتاوي حدغا مغاس مريت يوتوم نسانو زيغاتات استسمعهم حزن انغليص املوم ثم قدامي منستر ابزم حالفو ملختي حزن اب زوبا غامو وردا غاچو بابان كالوت ورداتاتن بمخنيات زناب صديا زغات مهندبتاو حدغا مغاس مريت يوتوم نزحلفو زيغاتات استسمعن حزن يغلص يلوم منغستي نتغدات وغنات ادلاي حاجز مغبار كم زقصل دمارغاغيصملوم اتصقم زلاقنت نمفتاح غبو سرعت مصنعت كوغنالو زول قدامي مستر ابي احمد تغواراوي طنقاقه ادليت ينكبلون اتحساسيبوم قدامي مستر ابي احمد بعل ملوطي زبن بهر سيداما فيتش امبلالا مخنيات بمغبار بقانقا سيدامنيا ملختنكا عبصحكم ام حلاليفوم مس زي تتحززينا بعل حدوش عمد بيرسب زيداما سيداما زخونه فيتشي امبلالا حدنتن حبراونتن بمسباخ اب متنخار محبراو غديات رؤي ترى الله كبلو افغواي بيت مخري فيدريشن اغانيو تشاغر غليصوم زمن ملوط بهر سيداما فيتشي امبلالا لوبي اب كتم حواسا بستفالي سن سرعاتات دميقو يخبرلهم افغواي بيت مخري فيدريشن اغانيو تشاغر ابتي بعل ترخيبهم ابزم حالفو ملختي فيتشي امبلالا نزمنات قانقان بحالن سيداما عقيبو ناب عالم زتسغاغرم دنقي سرعات يلوم تي بعل زارق عمت ابقعو حدش عمت جمرلو طرح زيكونس صلن قيمن تعاليو سلام زسبخلو بعلون يكبلو تزاريبوم ابتي بعل لعلوت حلفت سراح فيدرئي كلل عدومات اغايشن توكلتي بهرسبن ترخيبوم كلل تግራይ نهنصت سلام لمعاتن زتسلفو مناسي تدليا كبلو منستر مسنون كابتات قولان ابراهام بلاي غليصوم اب اواش 40 ماخل غزياوي دي موبلايزيشن اب سودان زصنحون نامارات سلام تقبلهم ناب حاجروم استملسون بتلمدو ارمي 7 ناتبهالو صوعو عطقات نبر هوحات مرها جبري مزازم السلطنه تحدثو تخايدوم ابتي مدرخ دكتور ابراهام بلاين مكتل كوميشنر بيراوي تحدثو برغادير جنرال دربي مكريان ترخيباملهم دكتور ابراهام بلاي ابتوان منغست فدرئي اب تግራይ سلام نمصنعن لمعات نمرغغاصن زي فتنو ነገር كمزيله بمصراح عنقوص ጉጅለ ነበር ህወሓት ግና ልዕሊ ህዝብ እየ ብዝብላት ተሓሳስባ ሓዝውን ዕንቅፋትና ኾነ ምምጽዮም አብሪዮም ዘሎም እቲ ጉጅለ ብዘርግሖ ናይ ሓሶት ወረ ህዝቢ ክደናገር አይግብኦን ዝበሉ ዶክተር አብርሃም በላይ ህዝቢ አብ ጎን መንግስቲ በሙኻን አብ ልምዓት ክነጥፍ ጻውዒት አቅሪቦም መንግስቲ ፌደራሊ በመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ትጽቢት ዝግበረሉ ተግባራት ኩሎም አጠናኺሩ ከም ዝቀጸለውን አረጋጊጾም አብዚ ሕዝዋን ክልል ትግራይ ዘልያ ንልምዓትን ሰላምን ዝነጥፉ መናእሰይ እምበር ناب عودي وج زساور كم زي كنا يوم أجنزيوم مكتل كوميشنر كوميشن بيراوي تحدثهم برغادير جنرال دربي مكريا بوغنم نامارات السلام تقبلهم نابتي ما أخل زمص زيغاتات بمفلاي مزغاب ممراتن بتنقاقه تساليطو ناب سلطنه تحدثو نخاتو كم استغبره ارديوم امباسادر سلام بمخان لمعاتن حدنتن هاجر نمرغغاص اب زغبرو صعرታት كلهم اكلات بصحيتهم نكواصون صاوعي تقريبهم
ከንቲባ አዳነች አቤቤ ትካላት ሃይማኖት በዓይኒ መንግስቲ ምድማር ብዝብል መሪ ሓሳብ ኣብ ከተማ አዲስ አበባ ምስ ዝርከቡ ኣቦታት ሃይማኖት እስልምናን ምእመናንን ዘተ ከም ዘካየዳ ተዛሪበን ኣሎ። ኢትዮጵያ በዓልቲ ዋና ብዙሓት ሃይማኖት ባህልን ጸጋታትን እያ ዝበላተን ከንቲባ እቲ ሓደ ደሚቑ ካልእ ዘይደምቀላ እንተይኮነትስ ኩሎም ሃይማኖታት ብማዕርነት ዝደምቁላ ሃገር ምዃነን ገሊፀን ዘለዋ። ከም ካልኦት ሃይማኖታት ኩሉ እስልምና ሓድግታት ታሪኽን ጸጋታትን ኢትዮጵያ ሓልዩ ንወለዶ ብምስጋር ሃገራዊ ጥቕሚ ኣብ ምሕላው ስነ ምግባርን ሰብኣዊ ርህራሄን ኣብ ምምሃር ከምኡውን ኣብ ተሳትፎ ልምዓት እታ ናይ ሃገር ሎሚ ኢትዮጵያ ኣብ ምህናፅ ዘለዎ ግደ ዝለዓለ ምዃኑ ኣመላኺተን። ከንቲባ አዳነች አቤቤ ኣብ መወዳእታ ንኣቦታት ሃይማኖት እስልምናን ምእመናንን አዲስ አበባ ንዝነበሮም ዝለዓለ ተሳትፎ ዝሃብዎ ሃናፂ ሓሳብን ርእቶን ብምምስጋን ብስመንን ምምሕዳርታ ከተማን ካብ ልቢ ኣመስጊነን ኣሎ። ናብ ዜና ዕዳጋ እንትንሰግር ድማ ግሩፕ መገዲ ኣየር ኢትዮጵያ መስፋሕፍሒ ተርሚናል በረራ ውሽጢ ዓዲ ኣብ ቦሌ መዕርፎ ነፈርቲ አዲስ አበባ ኣመሪቑ። ኣብቲ መርሃ ግብሪ ኣባላት ቦርድ እቲ መገዲ ኣየር ዋና ፈጻሚ ስራሕቲ መገዲ ኣየር መስፍን ጣሰውን ከምኡውን ላዕሎት ሓለፍቲ ስራሕ ግሩፕ መገዲ ኣየር ኢትዮጵያ ከም ዝተረኸቡ ካብቲ ትካል ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ናብ ዜና ወፃኢ እንትንሰግር ድማ ኢራን ኣብ ልዕሊ ቦታታት ሰራዊት እስራኤልን ኣሜሪካን መጥቃዕቲ ከም ዝፈጸመት ኣረጋጊጻ። ኣብ ኩዌትን ኢራቅን ኣብ ዝርከቡ 3 ቦታታት ሰራዊት ኣሜሪካ ከቢድ ዕንወት ምምዝጋቡ ቴሄራን ኣፍሊጣላ። ሰራዊት ኢራን ንእስራኤል ዕላማ ካብ ምግባር ብተወሳኺ ኣብ ቁልፊ መሰረተ ልምዓታት ማእኸላይ ምብራቅ ነቲ ኩናት ንምምካት ዘኽእል ስጉምቲ እናወሰደት ከም ትርከብ እውን ኣገንዚቡሎም። መንግስቲ እስራኤል ዋላ እንተኾነ መጥቃዕቲ ፍንወሉ ከም ዘሎ ዕላው ዝገበረ እንትኸውን سعود عربيا كواتارن إمارات عربن ون اتي متقعتي برتعوان يركب. بريزيدنت دونالد ترامب مس إيران عيدرادرن مبالم صعبو تي وطري ناتقادة دي قيد مهلاو زا واشنطن بوست عملاقيتون. تملكتي مع زينا قدمي مزامنا قند زيناتات زعلتي كزخاخركم. ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ክልል ደቡብ ኢትዮጵያ ብዘጋጠመ ሓንደበታዊ ሓደጋ ምግሃስ መሬት ህይወቶም ንሳኑ ዜጋታት ዝተሰምዖም ሓዘን ገሊጾም ክልል ትግራይ ንህንጸትን ሰላምን ልምዓትን ዝሳተፉ መናእሰይ ትደሊ ክብሉ ሚኒስትር መስኖን ካብታት ቆላን አብርሃም በላይ ገሊጾም ካብ ዜና ወፃኢ ኢራን ኣብ ልዕሊ ቦታታት ሰራዊት እስራኤልን ኣሜሪካን መጥቃዕቲ ከም ዝፈጸመት ኣረጋጊጻ ማርከስ ተመልከቲ ነሰዓት ዝሓዝናዮም ዜናታት በዚ ዛዚምና ስለምክታልኩም ኣዝና ነመስግን ሰላም